اڄ تاں درد ہے پورے پاکستان کوں، مولویاں کول پیسہ کݙوں آندے؟ میں آکھیا پتر، تیݙے جرات ہے، تیݙے پیو عمران جرات ہے، نواز اچ، زرداری اچ، یا ول انہاں زرداری، نواز، عمران، پرویز الہی دا پیو امریکہ اچ جرات ہے تاں بند کروا تے ݙکھاؤ۔ ابھی تہاݙے پیو اچ اگر جرات ہے تاں بند کرواؤ۔ اساں تاں آہدے بھئی پکڑو، بھئی کݙوں ݙو نمبری تھیندی پئی ہے، پکڑو۔ آپ کمینے، لعنتی، گستاخ، ملکاں کنوں پیسے منگدے ودن، گنبد خضرا منہ نہیں کریندے۔ ڳالھیں کریندے مولویاں کوں، مولویاں کوں کݙوں پیسہ آندا پیا۔ میں کہ فرانس کنوں پیسے گھن تے لعنت منہ کوں مل گھدے وے، ٻیا مولویاں تے ڳالھیں کریندے۔ او تساں امریکہ کنوں گھدے وے، تہاکوں اݙوں شرم نہیں آئی، لعنت منہ کوں ملی وے، اساں گنبد خضرا کنوں منگوں، ڳالھیں سب کریندے وے۔ تساں لسٹ پڑھی وے جیڑھی آئی ہے، اڄ چندہ کٹھا کرݨ ڳئے بیٹھے ہیں، موبائل دے وچ میں سیو کیتی۔ چندہ کٹھا کرݨ ڳئے بیٹھے ہیں، شہباز شریف، بلاول تے سارے کٹھے۔ او جنیوا، ہاں، جنیوا ڳئے بیٹھے ہیں۔ او جنیوا کوں ملک اتھاں سارے کٹھے تھئے، منگدے بیٹھے بیٹھے ہیں، بھئی ہتھ ملا ݙے، ݙیو چا، ݙیو چا، ݙیو چا، کہیں 1 بلین ݙتے، کہیں 4 بلین ݙتے، کہیں 20 بلین ݙتے، کہیں 10 بلین ݙتے۔ او ݙتے کیندے ناں تے؟ سیلاب زدگان دے ناں تے۔ او بیچارے رلدے پئن، سندھ اچ ونڄو، بیچارے غریباں دیاں جھڳیاں ہی کہیں۔ سردی اچ مردے پئن۔ علامہ اقبال کہندے، جا کے ہوتے ہیں مسجد میں صف آرا تو غریب، نام لیتا ہے کوئی ہمارا تو غریب، امراء نشۂ دولت میں ہیں غافل ہم سے، یہ ملت قائم دائم ہے فقط غربا کے دم سے۔ اقبال کہندے، رب کہندے، اے رب دی طرفوں جواب شکوہ ݙتے اقبال۔ اقبال کہندے، رب کہندے، امیر دے پیسے تے نشے دی دولت وچ غافل ہن ساݙے کنوں، اے ملت اگر قائم ہے تاں غریباں دی وجہ توں قائم ہے۔ جیڑھے ݙینہہ رات رب دے کول گڑگڑاندے، یا اللہ کرم فرما، سارے ملک کوں بچا انہاں ذلیلاں کنوں۔ اے انہاں دی دعاواں نال بچا کر۔ لوگ سمجھدن چاہے تاں اساں نمازاں تے، روزہ تے، حج تے، زکوٰۃ تے، صوفی تے، فقیری تے، پیر تے، ایندی۔ آخر ساکوں لبیک آلیو، تساں جیڑھے فلانی جگہ ہارے وے نا، او ساݙے پیر صاحب دی تہاکوں بد دعا لڳی ہے۔ میں کہیا دعا کرݨ نہیں لڳی، بد دعا لڳ ڳئی۔ ای چنڳا توں بڑائی ودے ساکوں۔ ساکوں پتر کہیں نے بد دعا، توں زور، فل بالکل سارے رل مل تے زور لا تے وی دعا کرو نا۔ ساکوں کوئی کہندا پئے، وہ جس پہ حمایت کا ہو پنجہ تیرا، شیر کو خطرے میں لاتا نہیں کتا تیرا۔ ہے رضا یوں نہ ملک، تو نہ ہو جید تو نہ سہی، سید جید ہر دار ہے مولا تیرا۔ تیری سرکار میں لاتا ہے رضا اس کو شفیع، جو میرا غوث ہے اور لاڈلا بیٹا تیرا۔ جیڑھے دھیاں کوں نچاون، ݙسو پاکستان دے وارث او ہن جیڑھے دھیاں دے سراں اتے دوپٹے رکھن تے اگر چھوٹیاں چھوٹیاں دھیاں ڈانس وی کرن تاں آکھن، نہیں، نہیں، اے شہزادیاں ہن اسلام دیاں، اے نچݨ واسطے نہیں، اے محمد عربی دے دین واسطے آئیاں تے انہاں دے سر اتے دوپٹے رکھݨے۔ ݙسو لیڈر کیڑھا ہے ول جیڑھا دھیاں نچاوے یا دھیاں دے سر اتے دوپٹے رکھواوے؟ اقبال والے نے نہیں آکھا، غیرت ہے بڑی چیز جہان تگ و دو میں، جو پہناتی ہے درویش کو تاج سر دارا۔ اقبال کہندے غیرت تاں ہے۔ انہاں دھیاں نچائیاں تے سارے قائد کوں سݙے نے، کالج دا کوئی اینول پروگرام ہئی۔ تے او چھوٹیاں چھوٹیاں دھیاں، لوک کہندے نا، کوئی اساں آکھوں نا یار نکی دھی ہے، آکھن اے تاں نکی نہیں، کیا ہے، کیا ہے، تھوڑے جیندے نچن۔ میں کہیا جیندی بنیاد ہے تاں وݙی وتی تے ول انہیں وہی تاں بݨنے۔ ول انہیں عمران خان دے جلسے دی بݨنے۔ بنیاد ہی سیدہ طیبہ طاہرہ آلی رکھ۔ اپݨی دھی کوں سیدہ طیبہ طاہرہ دی سیرت ݙس، جن کا آنچل نہ دیکھا ماہ و مہر نے، جنہاں دے سر دا دوپٹہ چن سورج کنے ݙٹھا ہئی، انہاں دی سیرت ݙس۔ قیامت والے ݙینہہ انہاں دی سربراہی اچ دھیاں ونڄݨے۔ اڄ دھیاں حضور دے دین اتے ڳالھیں کرن، ماواں حضور دے دین اتے ڳالھیں کرن، اپݨے ٻالاں کوں دین توں روکن، اسلام توں روکن، قرآن توں روکن، حدیث توں روکن۔ او پتر انہاں مولویاں نال لکڑا تھی۔ میں کہیا توں پڑھ صحیح سیرت۔ جیڑھے حضور دے صحابی ہن، حضرت دحیہ کلبی، انہاں نے حضور دے سامݨے کیا ݙسا کہ یا رسول اللہ، میری دھی آئی، میکوں معاف کر، میکوں معافی ملسی کیا نا؟ حضور، میری دھی آئی، جو میں اسلام کائنا گھن آیا، جے ویلے آپ ہی دنیا کائنا ڳئے آیا ہوئے، میں کم واسطے گھروں ٻاہر ڳیا ہویا ہم، تے کافی عرصے بعد آیا ہوں، اے ساݙے اندر رواج ہے بھئی دھیاں ڄمے نا تے فوراً دفنا ݙینا، میں آپ تے ڳیا ہم، دھی ڄمے تے ول میں آواں ہووے نا۔ اڳے آخر ماں، ماں ہے، یوں پالی رکھا۔ جے ویلے میں دروازہ کھٹکھٹایا ہم، صحابی رسول آکھن، تے میں دروازہ کھٹکھٹایا، میری دھی ٻاہر آ ڳئی، انہاں دھی، میں آکھا بھئی توں کون ہے؟ اوں آکھا میں جیڑھا نا میرا ابا فلانا ہے، او اُݙے ڳیا ہویا، میں اوندی دھی۔ حیران تھی۔ آپ خود فرمیندن حضور کوں، یا رسول اللہ، میں ول اپݨی دھی کوں پکڑ تے ڳیوں۔ میں ول اپݨی دھی دی خود قبر کھودوں۔ ول میں جو کھودیندا پیاں، حضور پسینہ آندے، ول دھی میری صاف کریندی ہے۔ ابا جی دے چھاں چا۔ المختصر ہے کہ صحابی رسول فرمیندن، یا رسول اللہ، میں اپݨی دھی کوں ہݨ قبر دے اندر سٹ ݙتم زندہ۔ تے میں اتوں مٹی سٹی رکھوں، او پکڑیندی رہی، حضور میکوں ترس نہ آیا۔ اے تھیندا ہی دھیاں نال۔ اے حضور ہے، حضور نے فرمایا، نہ، نہ، بیٹی تاں اللہ دی رحمت ہے۔ ماواں کوں تاں لوگ رسے پا تے گھیل تے ویندن، ویچ آندے۔ اے حضور آئے، اڄ ماواں کوں عزت ݙتو نے۔ اڄ ماواں دھیاں حضور دے دین دے خلاف ڳالھ نہیں کریندے۔ تے تساں اپݨی تربیت ہی کرو اپݨے گھراں دے اندر، کیڑھے پاسے ٹر پئے وے تساں؟ اپݨے وݙیاں دا رستہ۔ ٻیا چھوڑ، میں ٻئے پاسے ویندا ہی نہیں، میں تیکوں کہنا مولوی والے پاسے گھن وینا، میں پیر والے پاسے گھن وینا۔ میں تیرے کنوں پچھدا، توں اپݨے پرݙاݙے دا ݙس، تیرا پرݙاݙا کیا کریندا ہے؟ میکوں ݙس۔ نچدا ٹپدا ہے؟ توں ݙس بھئی تیرا پرݙاݙا نمازاں کینا پڑھدا ہے؟ یا تیرا ݙاݙا سارا سارا ݙینہہ قرآن دی تلاوت کینا کریندا ہے؟ کیا حلال غذاواں کینا کھاندا ہے؟ اچھا، اگر سارے پرݙاݙا جی جیڑھے ٻیٹھن، بزرگ ٻیٹھن سائیں، تہاݙے جیڑھے پرݙاݙا جی ہن، اے جیڑھے چلو جیڑھے سارے ٻیٹھن، سارے پرݙاݙا جیاں کول جیڑھے کوئی بزرگ ہن، کوئی گزر ڳئے، انہاں کول کوئی 100، 100، 150، 200 بندہ آئی ونڄے کٹھا ہک ٹائم، روٹی پوری کینا کریندے؟ پریشان تھی ویندن، اوئے کݙوں کھواؤں؟ موت پئے ویندی ہے، بھئی ہائے اڄ مہمان آ ڳئے پنج، کݙوں روٹی پوری تھیسی؟ قرآن پڑھدے ہن، نمازاں پڑھدے ہن۔ شادی دے موقع تے ہفتہ ہفتہ پہلے کٹھے تھی تے ٻال پورا خاندان آ ویندا ہے۔ کیا ہے شادی؟ خوشی دا موقع ہے، سارا خاندان کٹھا تھیندا پئے۔ ہݨ شادی ہال وچ ڳئے، انگریزی مرغی دے نان تے چھولے تے آئے تے ڳئے۔ حیا ڳیا، ہر شے ختم تھی ڳئی۔ کیوں جو اساں وݙیاں دی سیرت چھوڑ ݙتی۔ جب تک وݙیاں دے رستے تے کھڑے کینا رہسوں، اوں تک ذلیل تھیسوں۔ سچی ڳالھ ہے، حضور نے فرمایا، اذا تبایعتم بالعینۃ واخذتم اذناب البقر وزرعتم بالزرع۔ حضور نے فرمایا، جیلے میری امت سود دا کاروبار کریسی، پیسہ کمیسی، زراعت والے پاسے لڳ ویسی، پیسہ ہی پیسہ، ہر ویلے زمین کاری، سویر شام، سویرے اٹھدن، واٹر ویندا پئے، نماز واسطے نہیں اٹھدے، زمین کوں پاݨی لاوݨ اٹھدن۔ واک واسطے اٹھدن، نماز واسطے، قرآن واسطے نہیں اٹھدے۔ حضور نے فرمایا، اے وݙے وݙے فارم بݨا گھنسن، ڳئیں منجھیں دے، کھیر دے وݙے وݙے فارم ہوسن، ایسی زمین دے کاشتکاری، بھئی پیسہ کمیسن۔ حضور نے فرمایا، وترکتم الجہاد، جہاد کوں چھوڑ ݙیسن۔ ول کیا تھیسی؟ اے تیرے منہ سے جو بات نکلی وہ ہو کے رہی۔ ہاں، بے شک۔ آج ذلت میں گئے نہیں۔ حضور نے فرمایا، سلط اللہ علیکم ذلا۔ اللہ ول میری امت اتے، جے ویلے اے کم کریسن نا، بھئی سود کریسن، پیسہ کمیسن، جہاد چھوڑ ݙیسن، اللہ ول میری امت اتے ذلت کوں مسلط کر ݙیسن۔ ذلیل ہی تھیندے پئے۔ سارے دھیاں روڈاں اتے کھڑ تے منگدیاں کھڑیاں۔ اساں ول غیرت مند ہیں۔ ٹول پلازیاں اتے ودے دھیاں طبلے وڄیندیاں، پیسے ݙیو۔ اشاریاں اتے کھڑ تے شیشے صاف کریندیاں، پیسے ݙیو۔ جنہاں دی دھی 19 سال، 86 سال دی سزا سݨ تے ٻیٹھی ہووے امریکہ دی قید وچ، او آکھے میں غیرت مند ہاں۔ او بلے شیر دی گیدڑ تے لومڑ دے نعرے لیندے ہن۔ غلامی چوں نکلدے نہ ہوئے۔ بھئی پاکستان بݨݨ توں پہلے وی تاں غلام ہاسے۔ چلو اتھاں ڈائریکٹ انگریز دے غلام تاں ہاسے، اڄ بݨݨ توں بعد انگریزاں دے غلاماں دے وی غلام ہیں۔ انگریز دے غلام ہیں، اے انہاں دے غلام ہیں۔ اساں کوئی وݙیرے دا ہے، کوئی سردار دا ہے، وݙیرا ایم پی اے دا ہے، ایم پی اے وزیر دا ہے، وزیر وزیر اعظم دا ہے۔ اے تاں غلامی دی لین لڳ ڳئی، اتھاں چلو ڈائریکٹ تاں ہے۔ ول اتنا نقصان کیوں کروایا ہوئے؟ 70,000 ماواں بھیݨاں عزتاں کیوں لٹوائیاں؟ 20 لکھ مسلماناں قربانیاں کیوں ݙتیاں؟ خون دی ندیاں تے پاکستان کیوں بݨیا؟ کس واسطے بݨایا؟ نمازاں، روزے، حج، زکوٰۃ تے درود تے ذکر تے اذکار تے درباراں واسطے بݨائے؟ ݙسو، نمازاں، روزے، حج، زکوٰۃ دا ہندوستان دا مسلمان پڑھدے؟ درباراں دے اتے ہن۔ حضرت بو علی قلندر دی دربار، نظام الدین اولیاء دی دربار، کائنی اتھے درباراں؟ گݙیاں کائنی مسلماناں کول اتھاں، کوٹھیاں کائنی اتھاں، حج او کائنی کرݨ ویندے، روٹی کپڑا مکان انہاں کوں کائنی ملدا پیا، شاید ساݙے کنوں چنڳا ملدا پیا۔ میں تہاکوں حقیقت ݙسݨا۔ لیکن اساں اتنیاں قربانیاں ݙے تے پاکستان کیوں آئے ہاسے؟ اساں تاں اتھاں آئے ہاسے دین محمد واسطے۔ اتھاں آئے ہاسے نظام مصطفیٰ واسطے، بھئی ساری دنیا وچ، ساری اکھیں اکھیں وچ پا تے، پوری دنیا وچ اساں اے سر چا تے جیسوں، اے مسلماناں دا ملک۔ اتنا قربانیاں ݙیوݨ دے بعد وی اڄ غلام۔ ڳالھ کرݨ دی اجازت کائنی۔ مولوی صاحب منبر دے اتے ٻہہ تے فلاں سیاسی ڳالھ نہ کرو، بھئی تیرے پیو دی ڳالھ کریں، منبر تیرے پیو دا ہے، اے ساݙے نانے دا ہے، ساکوں پتہ ہے تاں کیا بیان کرنا، کیا نہیں کرنا۔ ساکوں کوئی نہ دین سمجھایا کرے۔ دین اساں پڑھ گھدے الحمدللہ۔ ساݙے نال ڳالھ او کرے جیڑھا کم از کم دین پڑھے۔ او وی جیڑھا غیراں دا، عمران خان دا غلام ہووے، اوندی وی ساݙے نال بݨدی کائنی۔ ہاں، سچی ڳالھ ہے۔ علامہ اقبال کہندے، ممکن نہیں کہ محکوم ہو آزاد کا ہم دوش، یہ بندۂ افلاک، وہ خواجۂ افلاک۔ اقبال کہندے بھئی اے کیوں تھی سڳدے، ہک بندہ غلام ہے، ہک بندہ آزاد ہے۔ من بندۂ آزادم۔ علامہ اقبال کہندے، من بندۂ آزادم، عقل است غلام من، عشق است امام من۔ اقبال کہندے، میں عقل کوں غلام بݨا تے رکھے نا تے عشق کوں امام بݨا تے رکھے نا۔ تے ول آزادی نال ہی جینے۔ اڄ اساں غلامی کر کر تے، مولوی صاحب ایویں نہ کرو، مولوی صاحب ایویں نہ کرو۔ بھئی میں آکھیا بھئی دین مولوی دا ہے یا مولوی دے پیو دا ہے، تے ول دا راس ایویں نہیں سکدے۔ بھئی مولوی، اے دین رسول اللہ دا، تے ول تاں اوہے بیان تھیسی بھئی حضور ݙے ڳئے۔ حضور نے، ابو جہل ظالم ہئی، اوندی اکھ اچ اکھ پاتی کہ نہیں پاتی؟ ول اساں ایں دور اچ ابو جہل دے نقش قدم تے چلݨ والے ہوندے، کیوں نہ پاؤں؟ بھئی ݙسو، حضور کائنات دے مالک ہن۔